دوستا، د ریزگی یک فیلم دیده بودم، انگلیش فیلم، تیف آف بغداد، خو، یعنی بغداد کے چور. دیگه شمو را تیف آف کویټه ره ما قصه شی کنم که تیف آف کویټه کی استه. اور یک دنه استه ابراهیم زکی، ای دیگه هیچ کار نداره، خود شی ویډیو تیار نمی‌تنه، از منه چینل مردم که استه ویډیو دوزی مونه، د پیج خو می‌لگانه. اور از ما از کاظم ولاگز را که استه ای آدم، ما بله ټینکر مافیا که جور کده بودم، او ره که استه نه ای دوزی کد د پیج خو لگاند. اور سید داود آغا ره ما انټرویو کده بودم، او ره ای آدم د پیج خو لگاند. خو دیگه چیزا که استه، دیمنه شی که استه جیو هزاره نیوز والا، جیو هزاره نیوز، او که استه نه دیمنه شی اویه که ما انټرویو نسیم جاوید را کده بودم تازه د باره ماجرا که استه اور دختر شی ډاکټری پاس کده بود. دیگه او ویډیو ره که استه نه او دوزی کد د چینل خو لگاند. حالانکه بسیار نام میشنوم جیو هزاره، جیو هزاره، لیکن او خو یک دوز هزاره است، دوز هزاره. دیگه یک دیگه امروز ما دیدم گلناز را، گلناز هم یگو پیج داره. او ویډیو از مر که ما اسدالله بچه کاغذی ره که انټرویو کده بودم، او ره که استه نه انټرویو از مره، ویډیو شی ره ایډیټینگ کده، مره شکل از مر غایب کده، فقط از بچه کاغذی ره، از اسد ره که استه نشو داده اور دست از ما، بازوی از ما، گب گب از ما او معلوم موشه. خو دیگه شمو ره بگم که اگر شمو یگو ابیلیټی درین منه خو، یگو منه شمو یگو چیزا اگر استه، باین ویډیو جور کن، انټرویو کن اور د چینل خو بزنین، د پیج خو بزنین، فهمیدین؟ اور د هر جای خو می‌زنین بزنین، لیکن ای دوزی کدو که استه نه ای نامردیه، ای مردانگی نیه. خو ای ره ما شمو ره بگم. دیگه او مردما ره که ایگنا ره د چیزا سیل منن، د منه گروپا که استه، د منه پیج ازنا، از او گزارش منم که نه مال دوزی ره گای بخر نه بخر، فهمیدین؟ کاظم ولاگز یوټیوب چینل از ما استه، باین چینل از مر سیل کن، چرا که ما یک خوب ویډیو تیار منم که ایگنا ویډیو از مر دوزی منن ایگنا که استه نه. از ای معلوم شد که ما شکر خدای، خدا را هزار بار شکر منم که ما ای ټایم که استه چینل از ما بله ټاپ استه، چرا که مردم که دوزی منه ویډیو از مره، دیگه از ای امی چیز معلوم موشه که ما چینل از ما کاظم ولاگز ای ټایم د ټاپ استه که مردم ویډیو از مر دوزی منه. اور امید منم که شاید ای گپ از ما که استه بله ازی هر سه یگو اثر کنه اور دوزی کدو ره ایله کنه، چرا که دوزی خوب کار نیه. بسیار عزت داشتین شمو د نظر از ما، لیکن بسیار ریزه آدم معلوم شدین که جیو هزاره نیوز بسیار عزت داشتم، عزت داشت د دل از ما، اور آلی که استه نه صفر شدن. اونمو تر که استه ابراهیم زکی، او خو کار ازو از اول دوزی استه، او هیچ چیز هم از خود شی نیه د پیج ازو که استه که خود شی ویډیو کده باشه. دیگه از ای معلوم شد که تیف آف بغداد اور تیف آف کویټه، فهمیدین؟ یعنی ایگنا تیف آف کویټه بود که ما قصه شمو ره کدم. اور فیسبک کو بھی میں کہتا ہوں کہ جس طرح یوٹیوب پر جو نا ہم کسی اور کی ویڈیو لے کر نہیں ڈال سکتے ہیں، کاپی رائٹ آ جاتا ہے، تو فیس بک کیوں یہ اختیار نہیں کرتا اس چیز کو کہ کسی اور کی ویڈیو، کسی اور کی آواز، کسی اور کا ولاگ یہ لوگ ڈالتے ہیں اور آپ لوگ جو ہے نا کچھ کہتے نہیں ہو۔ آپ لوگوں کو چاہیے کہ اس ویڈیو کو اسٹاپ کر دیں جو کسی اور کی ہو، اس کو پیجوں پہ ڈالنے کی اجازت نہ دیں۔ تو بہت شکریہ آپ لوگوں کا۔ تو چوری کرنا اچھی بات نہیں ہے، اچھے بچے بنو، چوری مت کرو۔ ہاں، چوری مت کرو، چوری کرنا اچھی بات نہیں ہے۔ اپنا ویڈیو بناؤ، محنت کرو اور نکلو گھر سے باہر اور اپنی ایک پہچان بناؤ، اپنی ایک شخصیت کو اجاگر کرو آپ لوگ، کہ آپ لوگوں میں بھی ایبلٹی ہے کہ آپ کسی سے بات کر سکتے ہو، کسی کا انٹرویو کر سکتے ہو اور ویڈیو بنا سکتے ہو آپ لوگ۔ تو یہ پکی پکائی جو ہے نا، یہ کھانے کی عادت، یہ چھوڑ دیں آپ لوگ۔ اس سے جو ہے نا، بے عزتی کے علاوہ اور کچھ نہیں ملے گا آپ کو۔ تو بہت شکریہ۔ اینی ام دوستا، اینجی بوتل شاید پرتاوه، لیکن خالیه۔ اگر ای شاید پر موبود، خو ما بال موکدم ایره. ٹھیک ہے نا، ای بوتل شاید خالی، مردم که خورده شاید ره، بوتل ره اینجی اشته. یار، ایتر نکین یار، خالی بوتل ره اینجی میندازین، پر بیلین اموره که یگو آدم اموزو شاید که استه استفاده کنه. مذاق تھا بھائی، مذاق. خو دوستا، د تا رفتم، اونجی جوانا که استه نه، تمامی شی که استه لودو بازی موکد. خو چیلیم هم میکشیدن دیگه. مر تا که دیدن ترس خوردن، گفتن یار آقا صاحب، مور ویڈیو نکنی که مردم که استه نه موگه اینا قمار بازی موکد. ما گفتم ٹھیک ہے بھائی، ویڈیو نمونم شموره. اور اینی جایا ره شمور نشو میدم. اینال تا مورم، امروز جمعه یه، رش کش زیاد استه. دوستا، یک قصه هم کنم، یک خنده والا قصه یه، ٹھیک ہے نا؟ می‌خوایم که شمو کم خنده هم کنین. اور اینمین جاگه که استه، یک دانه برار از مو چرس که استه د قاف دست شی، کد تنباکوی سیگریٹ که استه اور موملیت. مر گفت آقا صاحب، بری از مو غریبا هم یک ویڈیو تیار کو. ما گفتم بری چیز بگم؟ موگه امی که مو غریبا ره که استه کس دختر نمیده. هر جای که مورن بری خواستگاری، موگن بچه ده کجا استه؟ اگر بگه که بچه امینجیه، خو نمیدن. فهمیدین؟ دیگه او چرس هم پر موکد. بس ما گفتم امیالی ویڈیو کنم توره، انٹرویو بدی. بس گفت نه نه آقا صاحب، حالی نه، یگو دیگه عید که استه ویڈیو کنم ره. دیگه خنده مه هم آمد. گفتم یار، ای بیچاره چرس هم میکشه، کدم بدبخت باشه که دختر ده نصیب ازی شونه. فهمیدی؟ چرا که هر مادر پدر امی ره می‌خوایه که دختر شی ده خوب جای بوره، بچه نشه‌ای نباشه، کاریگر باشه. دوستا، اینجی که استه، اینی انډوالا که استه نه، ګوډي وړاو منن، توخ کین. او نه، اینه ګوډي ازی نه، سیاه رنگ که استه، خو. هر بازی از خود خو یک سیزن دره. اور ام یخیا تا که مایه، بس ګوډي هوا که استه بله آسمانا شمور معلوم موشه، ګوډي هوا. کاټه شد؟ نه، تا پری دیگه ګوډي. خو، خو، پیچاو ددی او تا پری ده؟ خو. چند ګوډي کاټه شده امروز از شمو ساتی؟ امروز فهمید مو چار پنج دانه گرفته دیگه، کاټه نشده دیگه، اینال دوباره پیچاو دده ری. خو، از شمو کاټه هیچ نشده؟ کاټه نشده. چی گپ، د پیش شمو یگو جادوی چړی استه؟ جادوی یگو. بس فهمیدی، هنر استه دیگه، یاد دره نفره. خو، که از شمو هیچ کاټه نشده؟ از مو کاټه. اور از دیگه کاټه شده؟ از دیگه کاټه شده. خو، خو، خو. یعنی لوټماری هم موشه ده روان، مال غنیمت. بسیار خوب، جور باشی، جور باشی، خوش باشی. دوستا، اینه، اینی نظاره ګوډي هوا. خو، اینی هم دوستا که استه. اور ای تا گاڑیا مایه درو. موٹر سائیکلا، گاڑیا. خو ساتی، نام از شمو چی استه؟ اول خو نام خور نام از ما عارف استه. عارف استی. خو خو خو. یارا، ای گوڑی بازی که استه سیزن شی از کی شروع موشه؟ ولا ایش ما خود مقص دیگه چندان. یعنی آلی شروع یه دیگه؟ امیال شروع استه. امیال شروع یه تا فروری مارچ رن. فروری مارچ استه. دیگه هر روز گوڑی وڑاو مونین یا؟ نه نه، دیگه از مو تمامی دیگه بچا کاریگر استه، بس امی روز جمعه دیگه که فارغ موشه دیگه، امینجی ما یک تفریح هم مونه، یک لحظه بس امینجی تایم پاسی هم استه، بس فریش هم موشه. صحیح. بس امی دیگه هنر ازنایه دیگه، یک لحظه گوڑی بازی مونه، یک لحظه تایم پاسی مونه. صحیح، صحیح. بسیار خوب، جور باشین. یعنی ماسٹر. کدام ماسٹر؟ یعنی پالوی شم کشته دستی راست. یعنی ماسٹر. ماسٹر روی خو روسون کده یار، دیگه چی بگم؟ ماسٹر که استه سیل نمونه. خو، ای از کجا آمد ساتی گوڑی که استه؟ بسیار استه آمد، از آخرنه ډیم. آخرنه ډیم؟ آ، نونمزون جماعت دیگه. خو، مانجا چی قس؟ جماعت یعنی پرید، خدی 10، 20 دانه مو گرفتی دیگه. خو. بسیار خوشنما گوڑی. صحیح، صحیح. اینه دوستا، اینی گوڑی توخ کن، کونه یادای شمو، بچپنه شمو تازه مونم. دوستا خالی هم ناک فهمیدی، از پیش میماد بازی موکد دیگه، یال نیه دیگه، یادای شاید امیال تازه شنه دیگه. اور اونا که تای خاک شدن؟ اونا دیگه خدا بیامرزه، خدا فهمید جنت نصیب کنه. آمین. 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 نه، فوجیا نیه، زوی مونی ازنا دیگه. د درون کراچی کې هم د درون یونټ. یعنی دوستا هم که استه گوڑی وڑاو مونن، سیل کن دوستا، اینه. چیه، د یوټیوب انداخته؟ آ، از ما یوټیوب چینل کاظم ولاگز. کاظم ولاگز، کاظم ولاگز چینل از ما استه. ویڈیو رم سیل کن یار، خالی سبسکرایب نمیخوایم. خو، آ نه، آ نه، نه. مهربانی شمو بسیار. یوټیوب چینل مره سیل کن یار. آ، خالی لایک یا سبسکرایب نه، ویو هم کنین. آ، مهربانی. اینی هم دوستا پارک، روی بروی کنٹین د رای ډیم. ای گازای شی. از برو ویڈیو مونم که از درون کسی ایگو اعتراض نکنه. یعنی رش سیل کن که گاڑیا ماڑیا تمام اینجی اور یعنی نظاره شاوٹن. دوستا، یعنی مافتی ره سیل کن اور سرخ استه رنگ شی امشاو، کیچر سرخ. اور ای مری‌آباد.